اللہ علیہ وآلہ وسلم خیبر فتح کر کریندے آندے پن، مقام صبحا دے اتے پہنچن۔ سبحان اللہ۔ دیگر the time تھئے، حضور نندر فرمائے۔ حضرت علی سئیں ٻیٹھن، دیدار محمد مصطفیٰ سئیں دا کرے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سجھ لہندے۔ کیا بات ہے۔ آپ نے فرمایا، حضور کوں آرام کرݨ ݙیو، نماز ولا وی تھیسن۔ ہاں، کیا بات ہے۔ تے انہیں دا خاصیت ہن، متاں کو تساں قضا کیتی رکھو تے بعد وچ پڑھسوں پئے۔ جیڑھے ویلے سجھ لہہ ڳئے، نبی سئیں کوں پتہ کائنا ہا جو سجھ لہندے۔ جی، سبحان اللہ۔ اللہ سئیں کوں خبر کائنا ہئی جو وحی آندی ہے، جبریل آنن فانن آندا ہا، سئیاں نماز ویندی ہے، مہربانی فرماؤ۔ لیکن میرے اللہ ݙکھالݨا ہا جو میں خود خدا کیویں دعائیں قبول قبول کریندا۔ سجھ لہہ ڳئے، حضور اکھ مبارک کھولی۔ علی سئیں کیا ڳالھ ہے؟ ہاں، سبحان اللہ۔ أنا مدينة العلم وعلي بابها۔ واہ، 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 واہ۔ سچ ہے۔ حسنین دا بابا کیا ڳالھ ہے؟ عرض کرن سئیاں سجھ لہہ ڳئے، نماز دیگر دی ڳئی ہے، تیری محبت اچ علی ٻیٹھا رہ ڳئے۔ سبحان اللہ۔ ایویں ڳالھ۔ واہ واہ۔ فرمایا ہݨ مونجھ کتھ دی ہے؟ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قریب۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ سوہݨا واہ۔ میں تاں قریب ہاں، میں تاں نیڑے ہاں، میں تاں اپݨے محبوب تے اولیاء اللہ دے وچ وسدا ہاں۔ میں انہاں دے کن بݨ ویندا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بڑی کنہاں ملے کوشش کیتی ہے جو ہیں حدیث صحاح ستہ دی کوں وچوں کڈھوں۔ لیکن جݙاں لکیر حضور دے فرمان دی لڳ ڳئی ہے، زمیناں تے آسمان تبدیل تھیون، نہ میرا سوہݨا قرآن تبدیل تھیندے، نہ حضور دا فرمان تبدیل تھیندے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سجھ کوں ولا ولواؤ چا۔ حضور کریم نے فرمایا، سجھ کوں، اور کئی ہزار وچوں میں کاظمی صاحب، سید قبلہ سجاد سعید شاہ صاحب کاظمی رحمۃ اللہ علیہ کنے سݨیا ہامی، اور میں کجھ آپ وی ایں بارے پڑھی ٻیٹھا ہاں، جی جو ہاں۔ اللہ دے فرشتے کئی ہزاریں دی تعداد دے وچ سورج کوں گھدی ویندے ہوندے۔ مالک جو ہے وہ۔ لیکن جݙاں تیݙے نبی سوہݨے دی پچھوں تے ولواوݨ دی واری آئی ہے، ذرا آکھ چا سبحان اللہ۔ واہ، سبحان اللہ، سبحان۔ واری مبارک آئی ہے، سوہݨا ٻیٹھن، سفر دا عالم ہے، میرا نبی وی مسافری اچ ہن، میرا علی وی مسافری اچ ہن۔ حضور دے اصحابی کالنجوم بأیہم اقتدیتم اہتدیتم، غلامان مصطفیٰ وی۔ سبحان اللہ، سچ ہے۔ واہ پیر سئیں واہ، کیا بات ہے۔ اے دن اندھارا تھی ڳئے۔ میرے سئیں فرمائے، علی اینکوں ولواؤ۔ پچھ مولویاں کنے، اینکوں ولواؤ، واہ۔ مفتیاں کنے، شیخ الحدیثیں کنے، جو سجھ لتھا ہویا واپس کیوں ول آیا ہا؟ سبحان اللہ، سبحان اللہ، واہ سوہݨا واہ۔ سبحان اللہ۔ اینکوں تاں آکھیسی ید اللہ فوق ایدیہم۔ واہ، واہ، واہ۔ واہ سوہݨا۔ سݨ سہی۔ مٹھا قرآن۔ اپݨے آپ کوں ایویں تباہ نہ کر۔ سچ۔ عشق مصطفیٰ دی دولت پیدا کر۔ اگر اے چیز نہ ہوئی، کراڑ بݨ کھڑے ہوسے، لکھاں مرزے نبوت دے دعویٰ کر کھڑے تے نکل ہوسے۔ جݙاں میرے سوہݨے محمد مصطفیٰ دی پاک عظمت بلند کریسے، تمام دے تمام پہاڑیں وچ ونڄ لڳسن، ٹوٹے ٹوٹے تھی ویسن۔ ایویں ڳالھ ہے۔ سبحان اللہ۔ عظمت حسین، عظمت علی، عظمت نبی۔ سبحان اللہ، ایک عظیم سبحان پاک روحانی سفر ہے۔ سچ ہے، سچ ہے۔ میرے سوہݨے نبی سئیں اشارہ فرمائے نے۔ ہاں، کیا بات ہے، کیا بات ہے۔ رد الشمس بإشارته۔ بھئی، اساݙا تاں کہاڑا کم نہیں کریندا، حضور دے اشارے چندر کوں ݙو ٹوٹے کر ݙے۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ ساݙے تاں آلات کم نہیں کر سڳدے۔ لوگ اتھاں اگر ونڄن تے پیر چاون چڑھے ویندن۔ ختم، اللہ اللہ خیر صلا۔ لیکن میرے سوہݨے نبی، سبحان اللہ، سبحان اللہ۔ پیارے نبی، ایسے ہی سبحان اللہ۔ کہیں ٻئے نبی کوں آکھے سی، واللیل إذا یغشیٰ۔